السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين۔ ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فاقصص القصص لعلهم يتفكرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں برات و براہندگ و مئے عزیزیں چک و اولاد و مئے مات و گہار و کس و عزیزاں۔ ادا ہم گپ چہ بنی اسرائیل ءِ یک ہنچیں انسانے آئیں کہ اللہ رب العزت ءَ پرائی ہر پیمیں عزت و عافیت و نعمتانی در پچ کرتت۔ بلے اشی اللہ ءِ رحمتانی ساہگ ءَ را یلہ دات و اللہ ءِ غضبانی دام ءِ تہا وترا بندی کنانت۔ مردے چہ بنی اسرائیل ءَ کہ اشی دعا قبول بوت، مستجاب الدعوہ ءَ، پہ وتی منا بزرگ، خدائے دوست، خدائے پہ عبادت نزیک۔ اشرا خدا گپت پہ اے خاطرے کہ اشی اللہ ءِ طرفا و دنیا داری ءِ طرفا، دنیا ءِ محبت ءِ طرفا، دوئیں چیز کہ اشی دیما آخت و اوشتاتا، اشی اللہ ءِ دوستی یلہ دات و دنیا ءِ دوستی گچین کرت۔ پمیشا اے آئی انجام و عاقبت بوت و آ مقصدے کہ آئی ذہن ءَ داشت، مقصد ءِ تہا کامیاب نہ بوت۔ اے کتاباں تفسیر ءَ اشی بابت ءَ باز نبشتہ۔ ابن کثیر ءَ نبشتہ، تمام مفسر نبشتہ کہ اے بنی اسرائیلی مردمے ات، عالمے ات، عبادت گزارے ات، خدا ترسے ات، بلے انجامی خراب درات۔ چی معنی اشی کہ ہر انسانی بغیر نبی و رسولاں، ہر انسانی ءَ را خطر ہست کہ چہ وتی راہ بٹگنی۔ بغیر ایشی کہ انسان ہمیشہ وتر گوں اللہ بداری و گوں اللہ رحمتاں وتر نزدیک بکن و اے تقوا و ایمان وتی خالص و پاک کنگ اے دمان دمانوکی کارے۔ انچو کہ یک پرپیچیں جہلگ و برزگیں راہی ءَ و جاہی ءَ، لچ و مین و کنٹک و قسمہ قسمیں بیم و ڈاہیں راہی ءَ انسان کرو، ہما دمان دمان ءَ آ چاران کنت و رک جاہے کنٹکی ملگیتی، جاہے مشتری، جاہے لولکے آرا ڈنگے مجن، جاہے لیٹ مگی چہ سنگے و ڈلے و ڈوکے۔ اے زندگی ءِ تہا انسان ءَ پہ حق و باطل و حلال و حرام ءَ باید رفتار ہمے۔ فرمان کن، او پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو پہ وتی امت ءَ بوان ہما مردک ءِ قصہ ءَ را کہ آتیناہ آیاتنا، ما آرا وتی آیتانی علم داتت۔ بلے اے بیچارگ ءَ چے کو؟ فانسلخ منها، اشی وترا چہ آیاں لگوشت و در کو، چو کہ مارے وتی پوست ءَ لگوشی۔ ہمے پیم اشی علم و عمل و ایمان و عقیدہ تمام چہ وتی زندگی ءِ تہا در کرت۔ چے بو؟ فأتبعه الشيطان، کہ خالی بوت، بے سلاح بوت، شیطان اشی دنبا کپت، گپتی۔ فأصبح من الغاوين، فكان من الغاوين۔ شیطان ءِ شکار بوگ ءَ رند گار بوت۔ آ راہ و آ ہدایت و آ جنت و آ نعمت و اللہ ءِ رضا تمام چہ آئی دست ءَ در شت۔ فرمان کہ ولو شئنا لرفعناه بها، اگر مئے مشیت ببوتیں و ارادہ بوتیں من اللہ ءِ، ما آرا چست کو، برز کو، بلے من اے کار پرچہ نہ کو؟ پہ اے خاطرے کہ ولکنه اخلد الی الارض، اشی وتی جندے دلے فیصلہ ہمش ات کہ آ وترا برز روگا میلی۔ آئی وترا زمین ءِ گورا لاچینت، وترا زمین ءِ سرا داشت۔ یعنی بجائے آسمان و عافیت و جنت و آخرت، آئی دنیا گچین۔ آئی بس ما ہمدا لوٹاں، ما ہمدا روپاں، ما ہمدا نز کاراں۔ گڑا نتیجہ چی درات؟ فمثله کمثل الکلب، اشی حالت چو کچک ءِ پیما انت۔ ہنچو کہ گندے کچک ہچبر سیر نہ کن، اے ہم ہچبر سیر نہ کن۔ و ہر وقت کہ تو گندے کچکارا کہ یک پیم زانت و ہلیسی جنگ، زبانی انکسا رپتا و چہ بڈے بارے برے یا ہنچو ہشکا نشتا، ہشکا وپتا، ہشکا اوشتاتا، زبان ءِ یلہ بوگ آئی ہست کہ ہست۔ فرمانے کہ اے مردم ہم ہمے پیم۔ ان تحمل علیہ یلہث او تترکہ یلہث۔ یعنی اگر چارگ بہ بی، انسان وقتی کہ وتی معبود ءِ راہ یلہ کنت و دنیا ءِ طرفا کہ روت، آئی گڑا بزاں ہنچیں بڈے وتی سرا لڈتا کہ آرا ہمدا زمین گیر کن، آئی دست و پاداں ہمدا داریت و آرا دیما روگا نیلی۔ و ادا مقصد چہ اے قصہ ءَ ایوکا اے نہ ات کہ اے پیمیں مردمے ہست ات۔ چہ اے قصہ و بیان و اے پیمیں دگہ ہرچ قصہ کہ اللہ ءِ کلام ءِ تہا کایاں، اے تمام اینانی تہا مقصد ہمشی کہ ہر فکرے و ہر انسانے کہ اے پیم آئی خیال و تصور ببیت و آئی گچین اے پیم معاملات ببنت، آئی حالت ہم ہمشی۔ اے نہ کہ ایوکا بلعم باعور ببی یا دگہ کسے۔ پمیشا انسان ءَ را ہمیشہ وتی عملانی خیال دارگ لوٹی۔ ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا۔ گیشینت اللہ وتی فرمانا۔ ذلك مثل، ہمیش انت مثال و معنی ہما قومانی کہ من اللہ ءِ آیتاں دروگ لیکا۔ اے مثال و اے مانند ہر آ دوری انسانانی انت کہ آ ہمے راہ و فکر مردم ببا۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ آخری رسول، و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پیغمبری حیثیت تا قیامت ہست و برقرار ہے۔ ہمے اللہ ءِ کلام کہ مئے وتی چاگرد ءِ تہا ہستیں، ہمے قرآن انت بنیاد پہ کل بنی آدم ءَ۔ ہر کس ءَ را کہ اے اللہ ءِ کلام گون ہے، باید ہے کہ آئی زندگی ءِ تہا اے قرآن ءِ حکم ہم گندگ بہ بنت۔ اشی حلال و حرام و جائز و ناجائز و حق و باطل باید گندگ بہ بنت۔ اشی عمل بکنت ہر مسلمانے و اشرا دیما بہ بنت۔ اے ہم فرض مئے شمئے سرا، بنی آدم ءِ اللہ ءِ دین ءِ طرف آ۔ فاقصص القصص، او پیغمبر، تو پہ وتی امت ءَ اے گپ و خبرانی قصہ یاں بیان بکن۔ تو کہ اے گپ قصہ یانی دیما کارے، آ فکر کننت کہ او واقعی چے بوت؟ ہما بنی اسرائیلی گڑا انجام چے بوت؟ فأتبعه الشيطان فكان من الغاوين۔ انجام ہمے بوت کہ وقتی کہ آئی چہ اللہ ءِ حکم و فرمانا وتا در لگوشت، شیطان آرا گپت و برتی وتی راہ۔ آ شیطان شکار بوت۔ پمشا فرمان کن، ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا۔ قرآن ءِ آیتانی و اللہ ءِ کلام ءِ دروگ بند کنوکانی انجام ہمش بی، پمشا وتا بدارے، وتا دلگوش کنے۔ تو قصہ و واقعہ کہ بیان کن، یکے پہ عبرت و دومی اے دلیل بیت پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حق بوگے، آیانی ذہنانی تہ نندگے کہ شریں 40 سال واجکار و مئے ملک و قوم ءِ تہا بو۔ ما یک روچے ندی کہ یکے کرا حرفے بوانی، یکے کرا یک کلمہ پہ وانگ جہتا دانکہ یاد بگی۔ گڑا اے پیمیں گپ چہ کجا ات؟ واقعی اے ہما وحی انت کہ چہ اللہ ءِ طرفا آئی سرا نازل۔ ساء مثلا القوم الذين كذبوا بآياتنا۔ فرمان کہ پہ مثال اعتبار بدترین قوم و راج و مردم ہمایاں کہ اللہ فرمان کہ منی آیتانا دروگ بند کننت و انفسهم كانوا يظلمون، وتی جندانی سرا ظالم۔ اے پیمیں مردمانی ظلم دگر کسی سرا نہ، وتی جندا توار، وتی جندا گرفتار۔ من يهد الله فهو المهتدي ومن يضلل فأولئك هم الخاسرون۔ کسی را کہ اللہ راہ ہدایت بدن، رہشونی بدن، آ راہ گندی، بلے اللہ ہدایت دا ہما کسا کہ آ وترا ہدایت گورا ببا۔ وقتی کہ آئی دیما دو راہ بیاینت، آ گچین بکنت پہ وتی عزم و ارادہ کہ من حق راہ و اللہ راہ رو، اللہ آ رہشونی دا۔ ولكنه أخلد إلى الأرض۔ وقتی کہ آ زمین و دنیا طرفا رغبت کنت و اللہ طرفا وتی رغبت نہ کنت و آخرت خیر و برکتاں نہ لوٹی۔ ومن يضلل فأولئك هم الخاسرون۔ گڑا ہمے مردم بنت خسارہ ءِ تہا کپتگیں، ہما نقصانانی تہا کپتگیں کہ دگہ برا ہچبر ہچ کسی ہچ پیمیں آیانی نقصی پورا کرت نہ کنت۔ گوں ہمے دانکا مرچی دیوان ءِ فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر وس کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.